السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو communication et acte de langage الوحدة الثانية الأسبوعان الثالث والرابع، يعني أننا غادي نديرو إن شاء الله الصفحتان رقم 36 37. raconter un souvenir de vacances، نحكيو واحد الذكرى ديال العطلة. je comprends أفهم. عندي هنايا واحد المجموعة ديال الصور. إذن قبل أن نقرأ أو نستمع إلى النص ونفهموه غادي نجاوبوا على الأسئلة ديال avant l'écoute، يعني قبل الاستماع. avant l'écoute، قبل الاستماع. la première question، يعني هاد الأسئلة هادو كنجاوبوا عليهم فقط غير من خلال هاد الصور اللي عندي هنايا. La première question: qui sont les personnages représentés sur l'image؟ من هم الأشخاص الممثلون في الصورة؟ إذن في الصورة عندنا مجموعة ديال الأطفال، في جميع الصور عندي أطفال، كاينين ذكور يعني أولاد وكاينين بنات. إذن هادشي اللي غادي نكتبو ce sont des enfants، des garçons et des filles. ce sont des enfants، يعني هادو أطفال، des garçons et des filles، أولاد وبنات. La deuxième question: où sont-ils؟ où sont-ils يعني فين كاينين، فين كيتواجدوا هاد الأطفال هادو؟ كنشوفوا هنايا كنشوفوا واحد الخيمه، كنشوفوا هنايا واحد الخشب ولا العواد، كنشوفوا يعني هاد الخيمه هذه كاينه في الطبيعه. يعني اذا من خلال الصور يمكن نقولوا بان هاد الاطفال هادو كاينين في المخيم. ils sont، donc ils sont هنايا كنهضروا على les enfants. ils sont dans un camp. ils sont dans un camp يعني هما كاينين في المخيم. la question numéro 3: que font-ils؟ شنو كيديروا؟ إذن كنشوفوا في الصور بانهم كيديروا بزاف ديال الانشطه. la première image هذه ils se baignent كيعوموا. في الثانيه يعني اما كيفطروا ولا كيتغداو، يعني ils prennent le petit déjeuner ou bien le déjeuner. هنايا كيديروا واحد تمارين رياضيه. هنايا كنشوفوا بان هاد الطفله هذه اولا هاد البنت كتجمع الفراش ديالها. اذا هادو هما الانشطه اللي ممكن نقولوا. ils font beaucoup d'activités، يعني كيديروا بزاف ديال الانشطه، عده انشطه. ils se baignent dans la mer، كيعوموا في البحر. ils prennent le déjeuner، يعني كيتغداو، اولا نقدروا نديروا ils prennent le petit déjeuner حيت ما بيناش واش كيتغداو ولا كيفطروا. اذا ممكن نديروا ils prennent le petit déjeuner ou bien ils prennent le déjeuner. ils font la gymnastique، كيديروا تمارين رياضيه اللي عندي هنايا في هذه الصوره هذه. هنايا ils font de la gymnastique. هنايا ils se baignent dans la mer. ils prennent le petit déjeuner ou bien le déjeuner. ils font de la gymnastique، كيديروا تمارين رياضيه. et وهنايا ils font leur lit، يعني كيرتبوا السرير ديالهم. هادشي اللي عندي هنايا. ils font beaucoup d'activités، كيديروا عده انشطه. ils se baignent dans la mer. ils prennent le déjeuner. ils font la gymnastique، كيديروا تمارين رياضيه. ils font leur lit، يعني كيجمعوا الفراش ديالهم او السرير ديالهم. ندوزو دابا لا كيسيون نيميرو 4. La question numéro 4: à quelle heure se lève-t-il le matin؟ يعني في أي ساعة يستيقظون في الصباح. بالنسبة لهاد الصورة اللي عندي هنايا فيها هاد الساعة هادي كنشوفوا بأن هادي 7 ديال الصباح. donc il se lève à 7 heures du matin، يعني في 7 ديال الصباح. il se lève à 7 heures du matin. il se lève à 7 heures du matin. La question numéro 5: où range-t-il les vêtements؟ فين كيوضعوا اولا فين كيرتبوا الملابس ديالهم. هنا ما باينيناش هنايا الملابس ديالهم فين كيرتبوهم. اذا ممكن غير من خلال هذاك الحوار السابق ديال اللي كان ما بين نيكولا والام ديالو، فاش قال لها بان il range ses vêtements sur des étagères. فاش قالت له واش كترتبوا الملابس ديالكم، واش رتبتي الملابس ديالك في الماريو؟ قال لها لا ما عندناش الماريو، رتبناهم غير في sur des étagères. اذا من خلال تما غادي نقدروا نقولوا il range les vêtements sur des étagères، يعني انهم كيرتبوا الملابس ديالهم فوق رفوف.
دابا غادي ندوزو للقراءة ديال النص، الاستماع الى النص والفهم ديالو. النص اللي هو هذا كونتكست، يعني هنايا السياق اللي غادي يوقع فيه اللي غادي توقع فيه الاحداث ديال هذا النص هذا. les enfants sont arrivés dans le camp، يعني الاطفال وصلوا الى المخيم. ils sont contents، يعني هم فرحون جدا. ils participent à plusieurs activités، كيشاركوا في عدة أنشطة. dans le camp، إذن هنايا هذا سي لو ناراتور كي راكونت، يعني الراوي هو اللي كيحكي. شنو كيقول؟ dans le camp où je passe mes vacances، يعني في المخيم اللي كندوز فيه العطلة ديالي. on fait des tas de choses، يعني نقوم بعدة أشياء. dans la journée، في اليوم. le matin، في الصباح. on se lève à 8 heures، كنفيقو مع 8. vite vite، بسرعة بسرعة. il faut s'habiller، خاصنا نلبسو حوايجنا. et puis، من بعد. on va au rassemblement، كنمشيو للتجمع، يعني التجمع ديال الاطفال كاملين كيتجمعوا، يعني في واحد الساحه، يعني في واحد المكان كيتجمعوا، يعني باش كيقولوا لهم شنو يديروا، اولا باش مثلا باش كيشوفوا واش كلشي حاضر الى غير ذلك. لا، هناك on fait de la gymnastique، كنديروا تمارين رياضيه. 1 2 1 2، يعني 1 2 1 2. et puis après، من بعد. on court pour faire sa toilette، كنجريو باش نديرو باش يتنظفوا، يدوشوا ولا يطرفوا. et on s'amuse، وكنشطوا ولا كنتسلاو. et on s'amuse bien، يعني كينشطوا مزيان. en se jetant des tas d'eau، يعني كيرميو الكثير من الماء. à la figure، في الوجه. les uns des autres، يعني كل واحد يعني كيرميو على بعضياتهم الماء في الوجه، يعني شي كيرش الاخر بالماء في وجهه. après، من بعد. ceux qui sont de service، يعني هذوك الاطفال اللي كتكون عندهم النوبه ديال الخدمه ديالهم. ceux de pêche، يعني كيزربوا. d'aller chercher le petit déjeuner، كيمشيو باش يجيبوا الفطور. il est drôlement bon le petit déjeuner، يعني هو جيد جدا le petit déjeuner هو الفطور. avec beaucoup de tartines، beaucoup de tartines، يعني الخبز اللي كتكون مدهونه فيه شي حاجه، اما الزبده اولا الشوكولات. quand on a vite fini، يعني ملي كنساليو le petit déjeuner، ملي كنساليو بسرعه الفطور. on court، يعني كنجريو. à nos baraques، لي باراك بحال واحد الكوخ من الخشب. on court à nos baraques pour faire les lits، باش كنرتبوا السرير ديالنا. pour faire les lits. mais on ne les fait pas، ولكن ما كنديروش pas comme maman à la maison، ولكن ما كنديروش بحال، يعني ما كنرتبوش بحال ماما في المنزل. شنو كيديروا؟ on prend les draps، يعني كياخذوا دوك لي زور. on prend les draps et les couvertures، والملايات اولا الغطاوات. on les plie، كيطويوهم. en 4، كيطويوهم على 4. et on les met sur le matelas، وكيديروهم فوق الفراش. après، من بعد. il y a les services، من بعد كاينه الخدمات اولا المهام اللي غادي يقوموا بها. شنو هي؟ nettoyer les abords، يعني انهم ينظفوا الجوانب، مثلا ينظفوا المناطق المحيطه بالمخيم. aller chercher des choses، يمشيو يجيبوا شي حاجات. pour monsieur جونو، يجيبوا شي حاجات لمسيو جونو. شكون هو هذا مسيو جونو؟ ليكونوم هو المقتصد، يعني المكلف بالميزانيه ديال المخيم. puis il y a le rassemblement، من بعد كاين عاوتاني التجمع، يعني انهم كيتجمعوا كاملين. il faut y courir، يعني خاصهم يجريو. et on part à la plage، ومن بعد كيمشيو للشاطئ. pour la baignade، كيمشيو للشاطئ باش يعوموا. ce que j'aime le mieux، يعني اللي كيعجبني
الأكثر حاجة اللي كتعجبني اللي كنبغي موا، يعني أنا سي لا بانياد. الأكثر حاجة اللي كنبغي هي السباحة. on y va tous، يعني كنمشيو كاملين avec nos chefs d'équipe، مع المشرفين على الفريق ديالنا أو الرؤساء ديال الفريق. et la plage est pour nous، يعني والشاطئ كامل ديالنا. علاش ce n'est pas tellement que les autres، يعني ماشي حيت الاخرين n'ont pas le droit d'y venir، ماشي حيت الناس الاخرين ما عندهمش الحق باش يجيو، ولكن quand ils viennent، ولكن حيت كيجيو هذوك الناس ils s'en vont، كيوليو عاوتاني يمشيو. c'est peut-être parce qu'on fait beaucoup de bruit، يمكن لاننا كنديروا الكثير من الضجيج، بزاف ديال الصداع. et qu'on joue à des tas de choses sur le sable، كنلعبوا بزاف ديال الاشياء في الرمله، يعني مثلا كيضربوا بالرمله، كيحفروا، هذا يعني بحال كيقلقوا هذوك الناس اللي كيجيو باش يعوموا، يعني يلاه كيجيو كيوليو يمشيو ما كيعجبهمش الحال. غادي نوليو عاوتاني نديروا قراءه اخرى. contexte: les enfants sont arrivés dans le camp. Ils sont contents. Ils participent à plusieurs activités. Dans le camp où je passe mes vacances, on fait des tas de choses dans la journée. Le matin, on se lève à 8 heures. Vite, vite, il faut s'habiller et puis on va au rassemblement. Là, on fait de la gymnastique. 1, 2, 1, 2. Et puis après, on court pour faire sa toilette et on s'amuse bien en se jetant des tas d'eau à la figure les uns des autres. Après, ceux qui sont de service se dépêchent d'aller chercher le petit déjeuner. Il est drôlement bon le petit déjeuner avec beaucoup de tartines. Quand هنايا نديرو لا ليزون كونطون، ما نقولوش كوندون، ما نقولوش كونطون، كونطونا. هنايا عاوتاني ما بين اون و ان نديرو لا ليزون. كونطونا فيت، كونطونا vite fini le petit déjeuner. On court à nos baraques pour faire les lits. Mais on ne les fait pas comme maman à la maison. On prend les draps et les couvertures, on les plie en 4 et on les met sur le matelas. Après, il y a les services: nettoyer les abords, aller chercher des choses pour Monsieur Genou, l'économe. Puis, il y a le rassemblement. Il faut y courir et on part à la plage pour la baignade. Ce que j'aime le mieux, moi, c'est la baignade. C'est la baignade. On y va tous avec nos chefs d'équipe et la plage est pour nous. Ce n'est pas tellement que les autres n'ont pas le droit d'y venir, mais quand ils y viennent, ils s'en vont. Ils s'en vont.
c'est peut-être parce qu'on fait beaucoup de bruit et qu'on joue à des tas de choses sur le sable. لأن هاد لو تكست هذا d'après سامبي غوسيني les vacances du petit Nicolas. إذا هذا هو النص اللي يعني الكتاب اللي مأخوذ منه les vacances du petit Nicolas، و l'auteur الكاتب ديال هذا النص هذا هو هذا سامبي غوسيني. نمشيو دابا نجاوبو على لي كيسيون بوندون ليكوت، يعني خلال الاستماع. نشوفوا شنو عندنا pendant l'écoute خلال الاستماع. La première question: qui sont les personnages du texte؟ يعني من هم الاشخاص او الشخصيات ديال النص او الاشخاص المذكورون في النص. اذا بالنسبه للاشخاص اللي كاينين في النص عندنا لي زونفون، عندنا monsieur Genou هو l'économe. donc les personnages du texte sont les enfants الأطفال. monsieur Genou اللي هو l'économe. عندنا les chefs d'équipe الرؤساء أو المشرفين ديال الفريق. les gens والناس les gens qui viennent à la plage الناس اللي كيجيو للشاطئ ومن بعد كيوليو كيمشيو. إذا هادو هما les personnages du texte. ندوزو la deuxième question: que font-ils après le petit déjeuner؟ شنو كيديروا يعني هذوك الاطفال من بعد الفطور شنو كيديروا؟ يعني كيف ما شفنا ils font les lits يعني كيرتبوا الاسره ديالهم او الفراش ديالهم. nettoie les bords كينظفوا الجوانب او المناطق المحيطه بالمخيم. vont chercher des choses pour l'économe كيمشيو يتسخروا لهداك المقتصد، يعني كيمشيو يجيبوا له داكشي اللي خاصو. font un rassemblement كيديروا واحد التجمع. part à la plage ومن بعد كيمشيو للشاطئ. إذن هادو هما لي شوز كي فون. دونك ils font les lits، نعاودو ils font les lits، nettoient les bords، vont chercher des choses pour l'économe، font un rassemblement، partent à la plage. ندوزو la question numéro 3: le narrateur qu'aime-t-il le mieux؟ يعني هذاك الراوي او اللي كيحكي لهاد القصه هذه شنو كيعجبو اكثر؟ كيمتيل لو ميو. كيف ما شفنا بان فاش قال سو كو جيم لو ميو موا سي لا بانياد، يعني اللي كيعجبني الاكثر هي السباحه. اذا غادي نقولوا إلام ميو لا بانياد، يعني كيعجبو اكثر السباحه. La question numéro 4: que font les amis du narrateur à la plage؟ شنو كيديروا الاصدقاء ديال الراوي في الشاطئ؟ إذن كيديروا عده اشياء. ils se baignent كيعوموا. ils jouent sur le sable كيلعبوا على الرمله. ils font beaucoup de bruit وكيديروا بزاف ديال الصداع او ديال الضجيج. ils se baignent، ils jouent sur le sable، ils font beaucoup de bruit. ندوزو دابا لا كيسيون نيميرو 5: quels sont les bons souvenirs؟ يعني شنو هما الذكريات الجميله que garde le narrateur des vacances اللي كيحتفظ بها الراوي على هاد العطله ديالو. لان كيف ما شفنا بانه كيذكر يعني حاجات زوينه اللي كيذكرها مزيان هي لي بون سوفونير كيل غارد دي فاكونس، يعني الاشياء يعني الذكريات الجميله اللي كيحتفظ بها. شنو هي؟ لا بانياد لانها كانت كتعجبو كثر. لو بوتي ديجوني حتى هو يعني قال لك il est drôlement bon le petit déjeuner، يعني جميل جدا الفطور لان كان كيعجبو بديك لي تارتين، يعني داك الخبز اللي مدهون فيه الزبده او لا الشوكولاط ولا شي حاجه. لاميزمون اون فوزون لا تواليت، وحتى داك النشاط اللي كانوا كينشطوا فاش كانوا كيديروا لا تواليت ديالهم، يعني كيترشوا بالماء وداكشي حتى داكشي كان كيعجبو. إذن هادشي اللي كاين. لي بون سوفونير كيل غارد دي فاكونس سون لا بانياد، لو بوتي ديجوني، لاميزمون اون فوزون لا تواليت اكسيتيرا. نقدروا نديروا 3 بوين، نقدروا نزيدوا عده اشياء هنايا. ندوزو دابا للصفحه رقم 37.
صفحة رقم 37 عندنا تتمة ديال كومونيكاسيون اي اكت دو لونغاج، هذا الاسبوع الرابع. الصفحة رقم 36 هذيك كنديروها في الاسبوع الثالث، وهاد الصفحة هذه رقم 37 كنديروها في الاسبوع الرابع. راكونتي ان سوفونير دو فاكونس، نحكيو ذكرى ديال العطلة. لان هنايا جو برودوي يعني اننا سننتج يعني جمل، سننتج نص الى غير ذلك. après l'écoute إذن هذه بعد الاستماع pour raconter un souvenir لكي نحكي ذكرى أو ذكريات. je peux m'exprimer يعني يمكن لي نعبر à la première personne إما du singulier ou bien du pluriel. à la première personne إما نقول je، هذيك هي la première personne du singulier، أو لا la première personne du pluriel نقول no، إما نقول je ولا نقول no، او لا نستعملو او utiliser on يعني بحال on يعني كنهضر في يعني في ما كنخصش يعني كنقول on يعني كنهضر علينا كاملين. j'utilise les indicateurs de temps et de lieu يعني خصني نستعمل les indicateurs المؤشرات ديال الزمن وديال المكان. نشوفوا هنايا j'observe et je m'exprime. j'observe et je m'exprime en évoquant des souvenirs de vacances، يعني انني نتحدث على ذكريات ديال العطله. مثلا بالنسبه لهاد الصوره هذه وهاد الصوره يمكن نقول واحد جمل بسيطه. مثلا غادي نقولوا باغ اكزومبل les enfants jouent sur le sable، يعني كنشوفوا الاطفال كيلعبوا في الرمله، كنشوفوهم كيبنيو يعني مثلا بحال قصور او قلعه. les enfants jouent sur le sable construisent des châteaux، يعني كيبنيو قصور. ramassent des coquillages، كيجمعوا اصداف بحريه. وهنايا في هاد الصوره هذه pêche des poissons، كيصيدوا السمك. 3 بوين اكسيتيرا الا بغينا نزيدوا شي حاجه. ندوز دابا جو réinvestis mes acquis. pendant les vacances d'été، هنا غادي نصاوب واحد النص. pendant les vacances d'été يعني خلال عطلة الصيف tu as vécu beaucoup d'aventures، يعني عشتي عدة مغامرات. raconte à tes camarades، غتحكي الأصدقاء ديالك ان سوفونير كو tu as gardé، يعني واحد الذكرى اللي احتفظت بها واللي كتذكرها. اذا كيف ما شفنا هنا عندي واحد مثلا اون كومباني، يعني ان هاد الاطفال هادو كيدوزوا العطله ديالهم في لا كومباني. اذا غادي نحاولوا نهضروا في واحد النص هذا على دي فاكونس ا لا كومباني. اذا غادي نديروا واحد النص بسيط يعني كيبقى فقط كمثال وللاستئناس اللي يمكن لكم تاخذوا منه بعض الافكار وتصاوبوا من بعد نتوما لو تكست ديالكم الخاص بكم. دونك l'été dernier، الصيف الماضي، l'été dernier خصنا فيرغول، l'été dernier j'ai passé mes vacances à la montagne، يعني دوزت العطله ديالي في الجبل اولا في الباديه avec ma famille، يعني مع الاسره ديالي. nous avons passé les nuits، دوزنا يعني الليالي او في الليل كنا كندوزوه sous les tentes، تحت الخيام، يعني كنا كنعسو في الخيام. chaque matin، كل صباح nous rangeons nos couvertures، كنجمعوا اولا كنرتبوا الغطاوات ديالنا اولا كنطويوهم. nous ramassons du bois، كنجمعوا الخشب. et nous prenons le petit déjeuner، ومن بعد كناخذوا الفطور ديالنا. l'après-midi، بعد الزوال je fais des randonnées، يعني كندير جولات او خرجات، يعني كنتمشى. et je joue avec mes frères، وكنلعب مع خوتي. le soir، في المساء nous allumons le feu، كنشعلوا العافيه يعني بداك الخشب اللي جمعنا. nous allumons le feu et nous racontons des histoires، وكنحكيو يعني كنبقاو كنتعاودوا بيناتنا القصص اولا الحكايات. j'ai adoré mes vacances، يعني عجبتني العطله ديالي. elles étaient très amusantes، يعني كانت جد ممتعه.
نعاودو نقراو نديرو قراءة أخرى لهاد النص هذا. L'été dernier, j'ai passé mes vacances à la montagne avec ma famille. يعني دوزت العطلة ديالي في الجبل avec ma famille مع الأسرة ديالي. Nous avons passé les nuits sous les tentes. Chaque matin, nous rangeons nos couvertures, nous ramassons du bois et nous prenons le petit déjeuner. L'après-midi, je fais des randonnées et je joue avec mes frères. Le soir, nous allumons le feu et nous racontons des histoires. J'ai adoré mes vacances. Elles étaient très amusantes. هكذا كنكون سالينا الصفحتين ديالنا 36 37. شكرا جزيلا على المتابعه. الى حصه اخرى. اذا كنتوا مازال ما اشتركتوش في القناه وعجبكم الفيديو كنتمنى تشتركوا وتبارطاجيوها مع الاصدقاء ديالكم ومع الناس اللي كتعرفوا. مع السلامه.